السلام علیکم عزت مند بنو کاک محبوب ملنگ نا والیم نمبر 18-19 نما خدمت تٹ کشمری گلسنی موبائل سینٹر خارن طرفن اور ننا سازندہ تپنگ داوڑ ٹینو ننا سروز نواز استاد فقیر جان محمد سنی خاران والا ننا بینجو نواز استاد رفیق کوچا والا ننا ردم نواز ٹھیلک خارانی اور ننا دمبورا نواز عظیم جان خارانی اور ننا جنجاتا استاد جمعہ گل محمد سنی اور ننا علم شبیر نازنا رابطہ نمبر 0832-306-0702 بے وفا وہ بے وفا کنتا نچم کرے کے تا